تمالي أبي كتما مقلة زيت فتسمة فتنا قتلت علامه أنت عينيرم من كأيه فتنا قتلت زيت فتسمة تنايبون بمتقعد خا علامه أنت عينيرم عبز قده لما أنت زيت سمع حدش تحابري تزكاة علتا وتنتلنا نباهم كنبل أف ساعتنا ترخيبنا لنا سلام كم يتصنحوا زي خبركم من فتوات تختتلتين مدرب سبوين تايمز هزبي كتما مقلة زي الشغلة زدن قسم كوا حلفو دك عسكري الزحادر نايفنج الدمسين حبيس تبقى يوم علامه انت ايوم انت عين تحدش تحبريتا تسمع زبل سفح زبل التنتانة نباهم كنبلنا حبيركم ناتنحو لايك كومنت شير سبسكرايب مقبار ايتزنقوم فدرال منجستن ودب حوحات زمرحو تجري أبي وطت كابزاتو نوح الزبل وانا توصير لهم دحرس من معنات بريتورا كلتي وقرات نابي وسن متأمان ولقوا انت تملسهم عند حدا رجن اتعفل على اندا سفهم ناب داقم كوينات كاتو أبي جاف بسحيركم برقصه إسران شدشتان تقمتي كل تشحن 10 شمنتن عام تمرت باقوزا زراقز حايلتات حارة مريت عبل على سراوي تجري بزفن ومتقعت سراوي تجري بزو وسرسوكم صنحيل دما منجست إثيوبيا درون عوافيرو قبل على سراوي تجري مزفنا ومتقعتي انترم كلتيوم وجنات نافقينات آتيوم زبل قمتات تنصبارعون إيروم بخلتيوم وجنات برقص بفيدرال منجست ولا كوانت زيخونم بعفار كل زيتو خابة مجلسن بوجن تجري زيت زرقها مجلسون سمن بعنات بريتوريا فاريسو زبل تحسو زنبر يخون مبر كلتيوم وقنات بازل قاعد حرس من معنات بريتوريا نابي توكسلو وطعاتيوم داقم كوينات زي مولعو آب قمتن تاعتو دما كلتيوم حايلتات ناف كوينات نايمتاو دريت كم زيبلهم زين صبار عيو اندا تبحال اللي يركم فيدرال منقسم آب قداي تقرأي حاد عبي حلاما كم زلو يزنقر تقرأي آب كوينات حد حمس مسكت عطم فيدرال منقسم رئيس حمام كتكون آب زي تخلل بركة قطودق علي ميزن قصاص اللون زي تكبرون مقبار دما كاب تقرأي بزعاد دقوم حايلتات بصفيهم يسرح كم زلو يزنقر نقلا عمررها نبر ود بحوحة عنصار ود بحوحة دما كيم حزوم كاب تقرأي زوصو حايلتاته أبي فيدرال منقس السلطان بمحبه عفار دما من أسيب بمودابه بعد كان بلوجيستيكن بمدرجاو عنصار تقرأي نافكينات نخاتو اندا سرح كم زركبيو زنقرلو كاب كرافا اوان جميرو زوصو حبريتا كم زملاختو دما بفلايد ما ود بحوحة أبز زرقحو مجلس تاتم فيدرال منقسم آب تقرأي عقرقر نمولع سفحة منقص عسكم جمرأيو زيتا قلصم قابزي عطرم اتحادم نابي سراوي تقرأي زلاخ زنبرا بجد كقوارت بمكبار سراوي تقرأي انصار مرحينة تقرأي ناب تزيو جمرو قدم حزيفتين وزنبرا ناي تقاوم منقص عسك سقر كابي تقاوم حالفون ناب عقرقر نخاتم بقبلو ودف حوحته كتقفع زخلل منقدين مسحتار يسرح كمزلو ينقرلو ازي كمزلون دخلو دما أبي تقرأي زركبو قال أنصار حوحة تسلف حيلتات بموداب أف حزبي راعدك فترو الزخولو برار ورقات اندابتنو يركبو لتون برار ورقات زي سراجو زلو من أسايكو دب أنصار حوحة قال الزعدمو قالات زحزلو مخانم تقليزلو أزي من قصقاس أبي تقرأي سلام من مرقان كيهلو حزبي أف شعورة دنقاسن كأتو زقبر انتخون نايز مقصلتا دما تمالي 10 شمون تحدار كل تشحن 10 شمون تنبعا قطاس راقز أبي كتما مقاله زي تفصل متقعات فنجي دما نبوزحات زدنقصن مقصلتا منقستو فيدرال أب كلل تقرأي عقرقر نمولال زخدو زلو رحقات كخون كم زخاله اندا تقمتا يرقم من زقود داي تتحيزو تمالي مشات كبابي ساعات 4:25 دقيقة أبي كتما مقاله كفل كتما عد حاكم بيزنس كامباس فيت نفيت أبزركبه هوملاند هوتيل متقعات فنجي تفصيمولهم برقزه بيت متقعت أبلع النبرة خونه أبلع السب زبص حقودات كم زيلم من محدار كتما مقاله أو زركو حبريتوها تغيسلهم يخون بر علامة اتمتقعتي حدقنيا مخوانو اتم محدار أبز زركو مقلزي تغيسلهم سلامن من رقال اتا ختما نمزرق تعلي مستقبرة من كساس مخوان زتقسه اتمقلزي ازدما نهزب كتما مقاله تمالي اجعنيقون آدنجيزون كم زحادره أبز زركو مقلزي
መግለጽ አረጋግጧል። ብፍላይ እቲ መጥቃዕቲ ምስተፈነው ኣብ ተኸባቢ ዝርከቡ ነበርቲ ከተማ መቐለ መጥቃዕቲ ድሮን ከም ዝተፈነው ብምግማት ኣብ ከቢድ ሻዕለት ከም ዝሓደሩ ድቃስ ኣልቦ ለይቲ ከም ዝነበረ ናብ ሚድያና ዝለኣኽዎ ሓበሬታ የመላኽት። ጸኒሑ ብዝወጽ ሓበሬታ ግን ፈተነ ቅትለት ክኸውን ከም ዝኽእል ዝተነገረሉ መጥቃዕቲ ፈንጂ ከም ዝነበረ እዩ ዝተገለጸ። ብፍላይ ኣብ ሆምላንድ ሆቴል ዓሪፉ ከም ዝነበረ ዝተነገረሉ ንግዚኡ ስሙ ዘይተጸርሐ ኣዛዚ ሰራዊት ምክልኻል ትግራይ ከም ዝነበረ ዝተገለጸ እንትኸውን ዕላማ እቲ መጥቃዕቲ ነቲ ጀነራል ንምቕንጻል ዝዓለመ ምዃኑ እንዳተጠቐሰ ይርከብ። ገጽ መንግስቲ ኢትዮጵያ እውን ኣዘዝቲ ሰራዊት ትግራይን መራሕቲ ፖለቲካዊ ውድብ ሕወሓት ንምእላይ ከምዚ ዓይነት ናይ ግብረ ሽበራዊ መጥቃዕቲ ክፍኑ ከም ዝኽእል እውን ግምታት ከንጸባርቑ ጸኒሖም እዮም። ብርክት ዝበሉ ተንተንቲ ፖለቲካ እውን መራሕቲ ሕወሓት ኮኑ ኣዘዝቲ ሰራዊት ምክልኻል ትግራይ ኣብዚ ጉዳይ ኣድላይ ዝተባሃለ ጥንቃቐ ክገብሩ ከም ዝግባእ ክጠቕሱ ጸኒሖም እዮም። ውድብ ሕወሓት ኣብ ፖለቲካዊ ቅልውላው እስካዕ ሕዚ ምህላው ዝጠቕሱ ገለ ኣካላት ድማ መራሕቲ ትግራይ ብወገን ፌደራል መንግስቲ ንዝተኣለመሎም ሽርሒ ንምምካት ኣብ ዘኽእል ናይ ሓድነት ቁመና ከም ዘየለው ብምጥቃስ ካብቲ ኣትየሞ ዘለዉ ቅልውላው ክወፁ ከም ዝግባእ እንዳጠቐሰ ይርከብ። ሕዚ እውን ከም ጌታቸው ረዳን ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ኣሰላለፋ ዝሓዙ ውልቀ ሰባት ብፍላይ ድማ ኣብ መሪሕነት ግዝያዊ ምምሕዳር ትግራይን ኣብ መሪሕነት ውድብ ሕወሓት ከም ዘሎ ዝጠቕሱ ብርክት ዝበሉ ተንተንቲ ፖለቲካ ውድብ ሕወሓት ምስ ኣትያቶ ዘላ ፖለቲካዊ ቅልውላው ተበሊጾም መራሕቲ ፌደራል መንግስቲ ንመራሕቲ ትግራይ ብፍላይ ድማ ንኣዘዝቲ ሰራዊት ምክልኻል ትግራይን ንመራሕቲ ፖለቲካዊ ውድብ ሕወሓት ንምቕንጻል ክሰርሑ ከም ዝኽእሉ ይጠቕሱ። ፌደራል መንግስቲ ኣብዚ ሕዚ እዋን ኣዘዝቲ ሰራዊት ትግራይ 4 ፖለቲካን መራሕቲ ድማ ካብ 3 እንተበዚሖም ድማ ካብ 4 ወይ ከዓ 5 ከም ዘይበዝሑ ብምእማን ነዚኦም ብምቕንጻል ውድብ ሕወሓት ኣብ ትግራይ ዘለዋ ጽዕንቶ ከበቅዕ ክገብር ይኽእል ዝብል እምነት ከም ዘለዎ እዩ ዝንገር። ነዞም ሓይልታት እዚኦም ንምቕንጻል ወይ ከዓ ንምእላይ ብምባል ኣብ ትግራይ ካልእ ኩናት ወሊዑ ናብ ከቢድ ቁጠባዊ ቅልውላው ናይ ምእታው ድሌት ከም ዘይብሉ ዝጠቕሱ ኣካላት ፌደራል መንግስቲ ነዚ ተግባራዊ ንምግባር ድማ ድሮናቱ ካብ ምውፋር ሓሊፉ ብገንዘብ ዝገዝኦም ተጋሩ ተጠቂሙ ነዞም መራሕቲ እዚኦም ንምንጻል ወይ ከዓ ንምጥፋእ ይሰርሕ ከም ዘሎ እዮም ዝጠቕሱ። እቲ ትማሊ ኣብ ከባቢ ሆምላንድ ዝተፈጸመ መጥቃዕቲ ድማ ኢሉ ዝጀመረ መጥቃዕቲ ምዃኑ ተረዲና ኣድላይ ዝተባሃለ ጥንቃቐ ክንገብር ይግባእ ዝብሉ ሓሳባት ድማ ደፊኦም ቀልቀል ኢሎም ይርከቡ። ኣብ ዝቕጽሉ እዋናት እውን ተመሳሳሊ መጥቃዕትታት ተጠናኺሮምን ተዋዲዶምን ክቕጽሉ ከም ዝኽእሉ ዝጠቕሱ ብርክት ዝበሉ ኣካላት ትግራይ ናብ ከቢድ ኩናት ሕድሕድ ንምእታው ዘኽእል ሓደሽቲ መስርሕታት ብወገን ዓፋር ዝርከብ ሓይሊ ሓራ መሬት እውን ይስራሕ ከም ዘሎ ተጠቒሱሎ። ነዞም ኩሎም ሓደጋታት ንምምካት ፖለቲካዊ ውድብ ሕወሓት ኣትይዎ ካብ ዘሎ ፖለቲካዊ ቅልውላው ክወፅን ዓርሱ ኣነፂሮን ኣጽሪን ኣብ ውሽጢ ዘሎ ዓንቃፋይ ዝተባሃሉ ሓይልታት ኣልዩ ጥንካሬኡ ኣስጢሙ ኣንጻር ፌደራል መንግስቲ ናብ ምድርዳር ካብ ክዕወት ዝኽእል ሓይሊ ክሃንጽ ከም ዝግባእ ብዙሓት እንዳጠቐሱ ይርከቡ። ፌደራል መንግስቲ ሕዚ ብዘለዎ ቁመና ናብ ኩናት ንምእታው ፈጺሙ ከም ዘይደሊ ዝጠቕሱ እዞም ኣካላት ትግራይ ኣብ ኩናት ሕድሕድ ንምእታው ዝኸዶ ዘሎ ርሕቀት ንምምካት ግን ከቢድ ክኸውን ከም ዝኽእል ብምጥቃስ መራሕቲ ሕወሓት ውሽጦም ኣጽሪዮም ቁመናኦም ከስጥሙ ከም ዝግባእ እንዳተገለጸ ይርከብ።